السلام عليك يا أمين الله في أرضه ووجهته على عباده. السلام عليك يا أمير المؤمنين، أشهد أنك جاهدت في الله حق جهاده وأملت بكتابه واتبعت سنن نبيه صلى الله عليه وآله، حتى دعاك الله إلى جواره فقبضك عليه باختياره وألزم أداك الحجة ما مالك من الحجج البالغة ألا جميع خلقه. اللهم فاجعل نفسي مطمئنة بقدره، راضية بقضاء، مولعة بذكرك و دعائك، محبة لصفوة أوليائك، محبوبة في أرضك و سمائك، صابرة على نزول بلائك، شاكرة لفوازل النعمائك، ذاكرة لسوابق آلائك، مشتاقة إلى فرحة لقائك، متزودة التقوى ليوم جزاء، مستنتا بسنن أوليائك، مفارقة لأخلاق أعدائك، مشغولة عن الدنيا بحمدك والسلام. دورم اما دلم گوشه یارمتون، گرچه دوریم به یاد تو سخن میگوییم، بعد منزل نبود در سفر روحانی. ایوان نجف عجب صفایی دارد، حیدر به نگر چه بارگاهی دارد. اللهم ان قلوب المخبتین علیک حالا و سبل الراغبین علیک شارا و علام القاصدین علیک وازا و افئدة العارفین منک فازا و اصوات الداعین علیک صاعدا و ابواب الاجابة لهم مفتحا و دعوة من ناجاک مستجابا و توبة من عنا و الیک مقبولا. اصلا شک نکن میبخشت. یک گناه بزرگی کرده بود، دید موسی داره طرف تور میره، اومد خودشو انداخت رو دست و پای موسی. موسی سلام منو به خدا برسون، بگو اشتباه کردم، منو ببخشید. موسی آمد و
پیام و رسول ادا اومد موسا ما بخشیدیمش، فقط ازش ناراحتیم. چرا ازش ناراحتی؟ وقتی بخشیدی دیگه، بخشیدی دیگه. موسا سلام ما رو بهش برسون، بگو چرا خودش آبروی خودشو بود، چرا به تو گفت. ما دوست نداریم آبروی بنده اون بره. من این که اینجا نشستم از همه گناهکار ترم. بیا امشب برای ما یک کاری بکنیم، حرف بزنیم بچه ها با خدای خودتون. و عبرت من بکام خوف کم رحوم و لغاست لمن استغاس بگم موجودم و لعانت لمن استعان بکم مبزولم و ادات کل عباد کم انجزم و زلل من استغال کم غالم و اعمال العاملین لدی کم حفوظم و ارزاق کل الخلاق من لدن کنام و اواعد المزید الیم واصلم و ذنوب المستغفرین مغفورم و حوائج خلق کندک مقضیم و جوائز السائلین اندک موفرم و اواعد المزید متواترم و مواعد المستطعمین معدم و منا اهل الزماء متره. اللهم فاستجب دعائي واقبل ثنائي واجمع بيني وبين أوليائي بحق محمد وعلي وفاطمة والحسن والحسين إنك ولي أمان ومنتهى مناي وغاية رجاي في منغلمي ومسواي. أنت إلهي وسيدي ومولاي، اغفر لأوليائنا وكف عنا أدانا واشغل من أذانا وأزر كلمة الحق وجهلها الأولياء وأدز كلمة الباطل وجهلها السفلى. إنك على كل شيء قدير.